سپریم کورٹ ءِ نیمگا چہ نیم ترامیم کالعدم قرار دیگ ءَ پد پیسریگیں صدر آصف علی زرداری، پیسریگیں مزن وزیر نواز شریف ءُ یوسف رضا گیلانی ءِ ہلاف ریفرنس دوبر بحال کنگ بوتگاں۔ جسٹس پاکستان عمر عطا بندیال ءِ سروکی ءَ سے باسکی بینچ ءَ چیئرمین پاکستان تحریک انصاف ءِ نیب ترامیم ءِ ہلاف درخواست منظور کنان ءَ نیب ترمیم ءِ 10 ءَ چہ نو شاکاں کالعدم قرار داتگ، جبکہ جسٹس منصور علی شاہ ءِ نیمگا چہ اختلافاتی نوٹس ہم نبشتہ کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ مختصر فیصلہ ءَ گوشتگ کہ نیب ترامیم ءَ چہ لس مہلوک ءِ مفاد ءَ تاوان رستگ۔ نیب ترامیم ءِ سیشن 10 ءُ سیشن 14 ءِ اولی ترامیم کالعدم قرار داتگ۔ 50 کروڑ ءِ حد ءَ چہ کم نیب کیسز ہلاس بوہگ ءِ سرا ہلاس بوتگیں کیسز دوبر بحال بوتگاں۔ سپریم کورٹ ءِ فیصلہ سیاستدانانی درائیں مقدمہ بحال کنان ءَ کیس نیب آمدگس ءُ احتساب آمدگس ءَ گوشدارگ ءِ واستہ مقرر کتگاں۔ عدالت عظمی ءِ نیمگا چہ نیب ترامیم کالعدم قرار دیگ ءَ پد بازیں سیاستدانانی بند مقدمہ دوبارہ بحال اَنت۔ اشانی تہا آصف علی زرداری، نواز شریف ءُ یوسف رضا گیلانی ءِ ہلاف توشہ خانہ ریفرنس ہم دوبر بحال اَنت۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءِ ایل این جی ءِ ریفرنس احتساب آمدگس ءَ چہ منتقل بوتگاں۔ ءُ پیسریگیں مزن وزیر راجہ پرویز اشرف ءِ ہلاف رینٹل پاور ریفرنس ہم واتر بوتگ ءُ دوبارہ بحال بوتگ۔ وش نیوز، اسلام آباد۔